дар ҳаёт метавон бо одамоне вохӯрд ки бо дидани симои писандидаашон дар ҷашну маъракаҳо, дар кӯчаву бозорҳо ва билохира дар саҳнаҳои театру синемо ваҷоҳаташон тағйир меёбад. чеҳраҳо мешукуфанд ва табассум гирди лабон пувайдо мегардад. ва ҳатто пирони рӯзгордида низ мегӯянд вохӯрӣ бо шахси хушгуфтору ботадбир, чеҳраи дилкашу нармдил ба кас баракати умр ато менамояд. бинандагони гиромӣ, ба фикри шумо дар бораи шахсе ки қисса дорем кӣ бошад? ин шахсияте аст ки дар куҷое ки набошад бо баракат аст, бо файз аст. дар таърихи театри тоҷик, дар фарҳанги тоҷик ҳамчун устоди ҳаҷм комёб гардидааст ва шӯҳратёр гардидааст. хуши ин актёри беҳамто аст ки мислу монанд надорад дар ин жанр. орзуи артист шудан доште. як шахсе ҳастанд ки бисёр ҳалиму мулоим ҳастанд ва бисёр мадании баланд доранд. муддати 10, 11 ё 12 сол дар ин саҳна набуд. توبه баргардед ба театр. тамошобин муҳтоҷи шумост. шуморо дӯст медорад. تشکر маслиҳатҳои хешро барои ҷавонон, барои онҳое ки нав қадамҳои хешро дар рӯи саҳна мемонанд дареғ намедоранд. حالا با صابون شمسی کبرک زاده شما جامعشهی نکرده اید. ба таҳдидаш эътибор намедиҳем. шояд ҳазл карда бошад, намеранҷем. беҳтараш ба наздашон меравем. салом амонака. оҳиста моҳия тарсондеди. рӯзако ман дар ҳамон сангмелаи боло, деҳаи боло, дар ҳамон саргаи қишлоқ ба дунё омадам. то 10 сол 15 сол пеш дар ин деҳа на барқ буду, на роҳи мошин буду. خیلی راههای دشوارگر داشت. یک راهی باریک از آن طرف دیه که بزرعه میگویند، یک بزرعه بود که مردم با همون راه از ناحیه به دیه می آمدند و می رفتند. اگر دو کس روبرو شود باید یک نفر دیگر حتما راه را خالی کند و به دیگر کس راه دهد. انا در همین دیه تا سن 12 سالگی 13 سالگی من عمر به سر بردم. از کوه هر روزی 2 مرتبه 3 مرتبه علف می آوردم، هیزم می آوردم برای زمستان، برای مال و حال ذخیره میکردم. همه بعد جنگ تشویش و تهلکهشون زیاد بود. همه به هر طرف رفته بودند. برادرها از پی زندگی بودند. من کودکی خردسال که بودم در خانه خودم رو یک صاحب خانه حساب میکردم. یک مردی یعنی بزرگ خانه من حساب میشدم، چون که بغیر از من بچه کلان یا مردی بزرگ نبود. همه خیل از همین دیه بعد صنف 5 با آموزگاه اینترنتی چپتورا به خواندن رفتم. بعد 4 سال دیگر در اونجا تحصیل کردنم و موسیقی
ذوق و شوق زیادی پیدا کردم و به ناحیه لینین رودکی حاضره به خواندن رفتم. بعد 4 سال ختم نمودن آموزشگاه مدنی روشننمایی ناحیه لینین همچون موسیقی نواز در تئاتر لاهوتی به حیث موسیقی نواز در ارکستر کار کردم. وقتی که خردسال بودیم اون کس در رایون لیلین در یک مکتب می خواندند، مکتب هنر. روزهای استراحت به خانه می آمدند، به دهه، به دیار خودشان و ما خردسالان همه به پیشواز می برآمدیم و آنقدر خوشحال بودیم، آنقدر دوست می داشتیم تقای خود را. همه امان جان تقا از 4 طرف خویش و تبارهای به نهایت بسیار از خرد تا کلان همه دوست می داشتند، چون که اون کس هنرمند بودند. با خردها خردسال بودند، با کلانسالها کلانسال بودند و همیشه مهربان، غمخوار و با یگان گپ نگفته نمیتوانستند. سپس соли 1966 ба донишкадаи давлатии санъати театрии шаҳри Москав ба номи Луначарский, ки он солҳо бо номи ихтисори ГИТИС машҳур буд, дохил шуда соли 1971 онро бо муваффақият хатм менамояд. ректораш Гарбунов барои қабули донишҷӯё омада буданд ва ман вақте ки донишҷӯёҳоро имтиҳон мекарданд, من با اونها موسیقی می نواختم، اونها رقص می کردن، سرود می خوندن. و یک روز شادروان محمود جان واحدوف به من گفتند که امان جان نمیخوای که به همین انستیتوت داخل شوی و آینده هنرمند شوی؟ و من گفتم من میخوام، البته میخوام، لیکن چطور؟ هیچ گم نه، تیاری بین. و خلاصه یک چند شعر رو به من دادن، من تیار کردم. شادروان قیمتشاه ایمتشاهیف به من اتیود، یک چند اتیود رو آموختن، طرز دوختن لباس، با سوراخ سوزن چخیل رشته را گذراندن. وقتی که شادروان محمود جان واحدوف مرا جیغ زدند و گفتند که کنی یک شعرت رو قرائت کن. من شعر را خواندم. داد معشوقه به عاشق پیغام که کند مادر تو با من جنگ، هر کجا بیندم از دور کند چهره پرچین و جبین پر آژنگ. بعد آخرش به آمده آه دستی پسرم یافت خراش و پای پسرم خورد به سنگ، گفته اشکام ریخت. شادروان محمود جان خندیدن. من حیران شدم، من چرا من فاجعه بر این علمناک تاثیرناک شعر خوانده ایستادم. رحمتی محمود جان میخندند. بعد گفتند که نه، تو منطقی شعر رسان، معنیش رسان، تو خودت گیره نکن، بگذار دیگران گیره کنند. من همه خیل سببگاری با انستیتوت تئاتروی داخل شدن من شادروان محمود جان واحدوف و قیمتشاه ایمتشاهیف. من به همین استادان تکیه کرده راست گپ حواسم نسبت به تئاتر خیلی زیاد شد. همسبقان شما شنیدم که شما مصیبت خوب داشتید با همان استادان. بچه‌های مهنتی بودیم. سر وقت گفته استاد رو، معلمان رو به جا می آوردیم، اجرا می کردیم. با زبان روسی خواندن همون دانشگاه برای ما خیلی دشوار بود. من از دهه آمدگی بودم. خیلی در اینترنت هم بعد خواندم و در بچگی زبان روسی رو عموما نمیدونستم، لیکن کوشش میکردیم، شبا درس رو میکردیم و البته مهنت کردیم. برای همین هم لایق سزاوار دیپلم سرخ هم گشتیم. استادان در حقیقت خیلی دوست می‌داشتن مرا، چون که خصوصا پروفسور اولگا ایوانونا پیژاوا معلممون به حد دوست می‌داشت. هر وقت که
می‌درآمدند به درس حتما طرف من یا نگاه میکردن یا من حالپرسی میکردن. در تگ دست چونین استادان بزرگ که مثلا هم بازی استانیسلافسکی بودن، پارتنر استانیسلافسکی بودن، اولگا ایوان پژو و بوریس ولادیمیروویچ بیبیکوف، باز دیگر استادای دیگر بودن که ما از همینا هم خیلی درس هم خیلی سبق گرفتیم و ما هم با آنها افتخار میکردیم، آنها هم با ما افتخار میکردن. امان‌الله قادرов در همین بین 24 نفر دانشجویانی که ما یک جای تحصیل میکردیم از همین مهربانی و از حلیمی و از بسیار با آداب بودنشان ما عادی امانکه گفته نمیتوانستیم، امان جان اکا جان میگفتیم. یک جوان نهایت حلیمی، مهربانی، دلسوزی و دانشجوی خیلی پیش قدم بودن. در از بین دانشجوهای کورس ما اون کس با دیپلم سرخ دانشکده را ختم کردن و در وقت دانشجویی معلم‌ها با اون کس بسیار مناسبت خوب داشتند. من یاد ندارم که امان قادرов یگان مراتبه اولگا ایوانونا یا بوریس ولادیمیروویچ تنبیه داده باشند. اما لحظه هایی که همیشه با خود شماست و هیچگاه فراموش نمیشه. لحظه ها بسیار هستند. یکی از همون لحظه ها استاد میرزا ترسونزاده هر وقتی که به مسکو می آمدن حتما از حال ما خبر گرفته با ما صحبت کرده هم صحبت می شدن. معلممون اولگا ایوانونا بسیار دوست می داشتن استاد ترسونزاده را و وقتی که آمدن ما شعرهای اون کس را خواندیم، صحبت کردیم، صحبت گذراندن با ما. بعد در آخر معلممون شوقت نیازی به من و عبدالحفیظ قادرov گفتن که انا برآمده بیرون به یگان تاکسی دارید که معلم گسل کنیم. خلاصه من و عبدالحفیظ قادرov زود دویده برآمدیم و از پی تاکسی داشتن. ماشین داریم گفته این ماشین من میکنیم یا آدم دارد یا اینکه وقتش نیست و ایش من میکنیم میسد کدام طرف میرید. ما میگیم تو مهمانخانه روسیه. انا استادی با همین خیل معلم، نویسنده، شاعر، رئیس اتفاق نویسنده ها گفته تعریف میکنیم میگه وقت ندارم میبراید میروم. خلاصه یکی از بین چند وقتی گذشت که یک تاکسی آمده در نزد معلم ترسونزاده ایستاد. معلم در کشودند و در آمدند و گفتند براتان مخنی دگستین سرستی در پشتند و رفتند. من و عبدالحفیظ قادرov باور کنید هوا برف باریده ایستاده است. در همون خونه که تگ عرق شدیم، عرق ما ریخت. همین خیلی شرم داشتیم که شاخ شده ماندیم در همه جا. در دانشکده مخصوص همین استودیوی ما انسامبل داشتیم. من نای می نوختم، امان‌الله قادرov رباب می نوختن، خیلی دایرچی ها بودن. اینجا ملکه علمبیک اون سرود می خوندن. ما هر روزی خیلی که شنبهگی هست در باغ ملی همان باغ ایران، ما هم هر روز شنبه بزرگ برآمد میکردیم در باغ‌های مسکو، در دانشکده‌های مسکو با برنامه خیلی کنسرتی خوب داشتیم، برآمد میکردیم و بسیار خوب ما قبول میکردن. و این یک رکتور دانشکده من دویم التماس میکرد که بچه‌ها رویتون صنعتتون وایتون معرفی کنیتون به مسکو. کدام هنرمندان را دوست می داشتید؟ یعنی هنری کدام هنرمندان را دوست می داشتید و پیروی می کردید و هنرشان را اعتراف می کردید؟ من بعد ختم آموزگاه مدنی روشننمایی ناحیه لنین حاضره رودکی
با تئاتر لاهوتی به حیث موسیقیچی کار میکردم در ارکستر کار میکردم و در تمام نمایشنامه ها موسیقی می نواختیم. بعد البته تمام نمایش ها رو تمام اسپکتاکل ها رو تماشا میکردیم. منم یک اسپکتاکل عروس پنجسمه رو خطا نکنم زیاده از صدها مراتب تماشا کرده هستم، چون که در گسترولم بودیم، در خودی تئاترم این نمایشنامه میرفت و با من همون هنرمندان همون وقته، ارتیستان خلقی تاجیکستان، اصلی برهانوف، ارتیست خلقی استر، انا محمد جان خلیلوف، زاهر جان دوسماتوف، قیمتشاه ایمتشاهیف، همین ها را بسیار دوست می داشتم. شادروان محمد جان واحدوف را زیادتر من با اصلی برهانوف که نقش های مضحکه را خیلی خوب می آفریدن و قیمتشاه ایمتشاهیف به درجه است، خدمتگار دو خواجه را بازی می کردن و عروس پنجسمه به نقش عجایب که آدم آرزو میکرد همین هنرمند باشد. من همون نقش قیمتشاه ایمتشاهیف رو که در اسپکتاکل عروس پنجسمه بازی میکردن قریب از یاد میدونستم. انا برای همین میخواستم با اونها پیروی کنم، هنرمند باشم. خوشی؟ کی بابا؟ من بابا؟ توبه. حالا نگاه کرده ایست، به دستم افتاده 7 قبط کرپچه را پرتافته مرحمت شوهر جان بالا برآمده استراحت کنید نگویی روزه طبی. توبه، باز من بابا بودم. ای یه سرد از آسمان آید ها، تو از آنی من میشوی و من از آنی تو. تیرمیزکی باز ناز میکند که من به وی خوش آمد زنم. من به که خوش آمد زدنم را خودم ناز میدونم. ای پدرت با 2 دست ادب برآورده به من ندهد و روزش را بیند. انا بعد من به تو بابا را نشان میدهم. ترمیزک. замони донишҷӯӣ бисёре аз ҳамдарсонаш ӯро ба рӯсбачаҳои москвагӣ монанд мекарданд. ҳатто академик бобоҷон ғафуров, ки он солҳо дар институти шарқшиносии шаҳри ленинград ҳозир аз санкт петербург кору фаъолият дошт, ин тоҷикписари донишҷӯро аввал нашинохт ва рӯсбачааш пиндошт. мо дар курси якум таҳсил мекардем. худатон медонед ки давраҳои ҷавонӣ одам кунҷков мешавад، بعد بسیار آرزوها دارد. انا همون هر سال در مسکو در یک جا وام خوردیم. همه دانشجویان قریب 1000 نفر بودند آن وقت از تاجیکستان. وام خوردیم و در اونجا راهبران حکومت و حتما شادروان باباجان غفورов اشتراک داشتند میکردند و با ما گفتند که در اونجا باباجان غفورов هم اشتراک میکنن. من به خود چنین وظیفه گذاشتم که همین رفته حتما با استاد باباجان غفورov دستکی زیارت کرده از نزدیک شناس میشم. گفته همین خیلی مقصد گذاشتم و با همکورسا بحث کردیم و شرط کردم. من گفتم میکنم، گفتن نمیتوانیم. من گفتم شناس میشم. خیلی خلاصه رفتیم، همه کسا اکنون همه به زال در اومدن. من بینم پرسیدم که گفتن که نه حالا باباجان غفورov نامدن. بعد در همونجا انتظار شدم، در دهن در انتظار شدم. دربان پرسیدم که نامدن، نه گفت. بعد از پس کارش شد. خلاصه
از من چند وقتی گذشت بعد من آمده از دربان پرسیدم من گفتم که بابا جون غفورов حالا هم نامدن می یا حاضر از نظرتان گذشت کو گفت حاضر از نظرتان گذشت کو گفت من حیران شدم این چه خیلی گذشتن که من ندیدم اونا در حقیقت یک مردی همین بیونقدی با عصا گذشته بودن من باوری نداشتم که استاد بابا جون غفورов همین قدر یک شخص خاکسار همین خیلی یک شخص عادی هم هیچ باوری نداشتم هم میلش مجلس تمام شد بعد این مجلس همه اکنون قطار شدیم انا وقتی که راهبرای حکومت آمدند و گذشتند بابا جون غفورov با هر یک شخص زیارت کرده شناس شدند و گذشتند آمدند و نزد من آمدند و گذشتند دیگر کس کدی من همون وقتا موی سری زرد داشتم زردینه داشتم موی سرم جنگیله رنگی همه عروس به مانند بودم راست دیگه بعد گذشتن دیگر طرف این همکورسا خندیدن که انا حتی تو کدی سلام نکردن گفته من گفتم ایست حال من خصاصش رو میگیرم گفته دویده دهنی در برفتم و همونجا انتظار شدم بابا جون غفورov آمدن سلام کردن من السلام علیکم استاد گفتم یکم دستم دراز کردم بعد گفتن که پسرم شما هم تاجیک می من گفتم ها استاد انا شناسایی اولین آرزوی من همون روز من جامعه عمل پوشید من با استاد بابا جون غفورov دستی زیارت کردم بعد این در چندین محفل ها در محفل هایی که عالمان ما نامزد علم دکتر علم ها میگفتن در اونجا واخوری ها تشکیل میکردن منو دوران جان همین مهمان اولین درجه بودیم Гафар, у меня есть идея. Негодяй! Отпусти меня! Не смей! Отпусти, мерзавец! Гафар, опомнись, что ты делаешь? амонло қодирӣ аз шумораи он ҳунармандонест ки яке бо номи шамсӣ кавракович дигаре амон ака ва насли калонсолу миёнасол бо намоиши ҳаҷвии телевизионии ҳодӣ ва шодӣ хуб мешиносанду эҳтиромаш мекунанд ба хоса исми ҳодӣ барои насли ҷавони солҳои 70 ва 80 тимсоли ҳаҷву мутоиба ва лутфу зарофат ба шумор мерафт дар ҳар як шаҳру ноҳия мухлиси алоҳида доштанд ва имрӯзам он мухлисон ҳама вақт меҳрубонӣ мекунанд ба ин хел ҳунарманди бисёр бузурги миллат амонулло қодиров инқадар солое ки бо ҳам кор кардем дар миёни мо ягон бор ягон чиз ноҷурӣ набуд яъне ки ҳамеша ҳарчанд ки бо бидуни он саҳнаое ки дар театр вуҷуд доштанд корҳои мустақилона доштем дар телевизион дар радио инқадар баҳсу талошу мунозираҳо зиёд буданд вале ҳеҷ вақт низо дар миёни мо набуд як нохушӣ дар миёни мо набуд сержанти калон қодиров ман рафиқ сардор аки тариба неда дуздора қапиде не рафиқ сардор аки тарибадам неда чуана қапиде از خفاشون سر کردم ماشینه گم کردم رفیق سردار ماشینه گم کرده؟ بله رفیق سردار اگه تریبادم نیده؟ چوه گم کرده؟ ماشین آنها جیب بود تا ما زبدید کرده از خفاشون سر کردم که آنها شهر میانبر کردن رفیق سردار اگه تریبادم نیده؟ جیپ قپیده جیپ؟ قپیدم رفیق سردار لیکن اون جیپ نه رنگش همون جیپو لیکن این جیپی الماس کمانگیر بود است رفیق سردار ها کور بوده کورا؟ کور رفیق سردار لیکن زود بنا شدیم و خطاگی مانا اصلاح کردیم و در اونو بیرون ماشین تازه کردیم و جواب دادیم و جواب دادید؟
نه گوشل کردیم رفیق سردار. سوز کردی سوز کردی دوزدورا چی؟ دوزدورا قبیده؟ دوزدورا نه قبیده. اکنون میخوام گفتم که بنزینمون تمام شد رفیق سردار. انا بعد گشتم و کامپیرا قبیدیم. کیرا؟ کامپیرا جیب داشت؟ نکاک نت رفیق سردار. یاکی تری بدم نیدا. او بنزین که تمام شد و دامو ماشین رد بود زنگ میزدی از اپراش دیگه میرفت. بود رفیق سردار، لیکن اما بطره که از چی بلا زد که از کار برآمد می چی بلا پزیمنای میگیریم بازار شامنصور جواب میدهد. انا بعد گشتم و کامپیرا قبیدیم. جیب رفت؟ رفت. یاکی تری بدم نیدا. خدا بگیرد سرجان تلون به و نخود دوست دایتر بینید بگیرزه و نقپیش. دستی خاری نامدم که رفیق سردار کامپیرا قبیده. با فکرم نیست ولایت، نیست دهه، نیست نوحیه که شما سفرهای هنری نکرده باشید. بله شما درست درک کردید. در حقیقت از سال 71 بعد ختم انستیتوت تئاتروی شهر مسکو به نام لوناشارسکی ما 24 نفر به دوشنبه آمدیم و در همین اساسی استودیوی ما تئاتر دولتی جوانان را تشکیل کردن و ما اولین اساسگذارای همین تئاتر هم حساب بشویم و سالهای اول ما پرده سپکتاکل خودمون در تئاتر لاهوتی شدیم. اولین کشاده شوی تئاتر جوانان در تئاتر لاهوتی بود. بعد یک بینای خردکه که دادن تئاتر جوانان پیشینه در بینای و نزدی میدان سپارتاک. فقط ما با سفر هنری مشغول بودیم. همین اگر 2 ماه در سفر باشیم 1 هفته ممکن در خانه بودیم و باز به سفر می برآمدیم. باور کنید یگان گوشه و کنار ریسپبلیکا نمانده است که ما در آنجا سفر نکرده باشیم، در آنجا نمایش نداده باشیم. در پامیر در قله‌های بلندترین یک دهه‌های پامیر که اونجا در حیاتش تئاتر بودگی نیست، سپکتاکل چی است نمیدانستند. ما در همونجا با واسطه خرها، اسبها خودمون دکوراسیون رو برداشته پشتواره کرده برآورده در همونجا هم نمایش میدادیم. با نمایشنامه طبیب زورکی پامیر رفتیم. البته ماشین ها نمی برآمدن، با کوسار ماشین ها نمی برآمدن، دشواری میکشیدن. نگاه میکردم از همه اول امانالله قادرов با خودشان فشار خون با همون اسباب نمایش پشتواره کرده برآمدن میرفتیم. چون که همین خیلی جا بود که فقط ما با پشتواره میبردیم اسباب انجام های نمایشمون. بسیار همراه در سفرهای هنری بودیم. بعضا میشد که ماها قریب 2 ماه 3 ماه ما در سفرهای هنری بودیم و همیشه قریب ما همراه بودیم، همراه امانالله قادرов و یک سفر داشتیم به بدخشان. با فکرم به همین مرغاب نزدیکتر یک دهه بود. بعد یکی فشارشون بلند شد به درجه ای که میلرزیدن. باید که ما نمایش سر کنیم. همه ما دیده استادیم که از بازی کردن نمیتونن، لیکن میگن که نه من بازی میکنم. بعد گفتیم خوب بوندیم و اون کس کیم چی با که اندک منو گوش میکردن.
амонака биёед инҷа шумо дароз кашед то сар шудани намоиша дароз кашед шумо мо грим кардан гирем биёед охир грим кунем решу бурутатона часпонем мо он каса грим карда истодем болои тахта ба хоб рафтагӣ у касо баъд ҳар вақт сар шуд мегӯянд не амонако бе шумо чӣ хел сар мекунем ҳозир грима тамом кунем ҳозир либосотона пӯшонем ҳозир сар мекунем лекин мо намоиша сар кардем намоиш қариб тамом шуда истодааст баъд мо хай духтур ба албатта занг задем духтур омад то духтур омаду то он каса ба мошин ба шинондан ки мо аллакай намоиша ба охир расондем лекин то ҳамун дама он кас хаёл кардан ки ҳозир гримашона тамом мекунанду саҳна ба мебуроянд ва дар ҳамин ҳолатҳо он кас аз саҳна буроӣ даст намекашиданд ва вақте ки бисёр аҳволашон бад бошадам дар пушти кулис меистоданд ҳатман дору мехӯрданд худашона ба тартиб меоварданд ва ҳамеша кӯшиш мекарданд ки дар саҳна содиқона хизмат кунанд худ ҳозир рав чизе ки ту нагӯӣ дар ин хона ман хоҷаим ва танҳо ман метавонам фармон диҳам гуфтам ва бо 100 бори дигар такрор мекунам чӣ тавре ки ман мехоҳам ана ҳамон тавр рафтор мекунӣ шавҳари бекорхӯҷаро чашми дидан надорам зан чӣ офати ҷоне набудааст раҳмати аристотел беҳуда нагуфтааст ки зан ба шайтон дарс бинеда доно шудааст эй ту ҳам аҳмақу аристарасковскис ҳам аҳмақ албатта ман доно ту дар куҷо хоркашеро ёфте ки 6 сол дар назди табиби номдор хизмат карда бошад мисли ман мулоҳиза карда тавонад ёбкане намеёбӣ ман тамоми илми тибро об карда хӯрдагӣ ман медонам ту чиро об карда хӯрдаи лахтӣ лаънат ба ҳамон рӯзу соате ки ман зани ту шудам не лаънат ба вай домлоимоми француз ки маро ба ту никоҳ кард ва маро маҷбур кард ки ба ҳукми қатли худам даст монам ва он кас чизҳои амин образҳои характернока образҳои хеле шӯха бисёр хушрӯ бозӣ мекунанд сатира ба хаёлам ба дараҷаи Амонулло Қодиров дар ҷумҳурӣ ҳеҷ кас бозӣ карда наметавонад он кас амин сатира ба фикрам бениҳоят хуб мефаҳманд ҳарчанд ки бисёр одами хоксор ҳастанд ва ин қадар манманию ман метонам намегӯянд истифода намебаранд қариб лекин мо атрофиёнашон он каса нағз мефаҳмем ба театр ниҳоят дилсупурдаю сарсупурдаанд мегӯянд ки Амонулло Қодирӣ ба ҳоли ғам механдад ба ҳоли зиндагӣ механдад яъне ба ҳамаи пастиҳову баландиҳои зиндагӣ тоб меоварад зиндагӣ бисёр дар ҳақиқат пастиву баландиҳои зиёде дорад мегӯяд ки шуд умру тамому нотамомем ҳанӯз 100 бор бисӯхтему хомем ҳанӯз зиндагӣ бисёр дар ҳақиқат чизи душвор аст мушкил аст ман дар муддате ки дар театр кор мекардам лаҳзаҳои бисёр лаҳзаҳои вазнинам буд лаҳзаҳои хурсандоварам буд ана ҷои истиқомат надоштем аз ин хона ба ин хона аз ин хона ба ин хона мекӯчидем чунки ман аллакай оиладор будам фарзанддор будам ҳамин хел душвориҳои зиёде кашидем ва ба болои ин ниҳоят сафарҳои зиёд доштем охир тамоми ҷумҳуриро ҷои нагаштагии мо мондагӣ нест норасогиҳо буд камбудиҳо буд бо вуҷуд ин кашиши театр ин меҳри театр ҳамашро барҳам мепӯшонд ҳамашро мепӯшонд
چندین وقت همه خیلی حالتهایی شد که بیمار شدم. پایم را جراحی کردم. سلامتی هم اندک 1-2 سال 3 سال اندک بازبین شد. از تئاترم دور شدم چون که سلامتی هم همه خیلی طلب میکرد. ولی با این نگاه نکرده باور میکنید خودم بیمار در بستر بیماری لیکن فکر و خیالم همیشه در تئاتر است. شبا خوابم در خوابم یا در سفر هنری یا اینکه یگون نخست نمایش دارم که سخناش از یادم برآمده ایستاده است یا اینکه من در هیجان همیشه شبها در هیجان روزها فکر و خیالم تئاتر. این یعنی گفتنی هستید که اگر دوباره اون به سر گیره باز هم تئاتر رو انتخاب میکنید؟ البته گفتنی من همین که تئاتر خواهید نخواهید این یک آهنربا است. همین دایم میکشد به خودش میکشد. من همین مهر و محبت تئاتر، مهر و محبت تماشابین، مهر و محبت مخلصان مرا باز به تئاتر آورد. صحنه امانالله قادروف تماما تبابت کرد، یعنی که امروز او تبابت یافت در صحنه. او مخلصان خود رو دید، صحنه رو دید، رول های خود رو در اینجا که دید، او البته در اینجا سلامت یافت و اون سلامت شد و سلامتی اون به جایش اومد. سلامتی اکتور به فکر بنده این صحنه است. اگر که اکتور همیشه در صحنه باشد او از بیماری خود شما بدونید که فراموش میکند، شکایت فراموش میکند، بیماری گریخته میرود وقتی که اکتور به صحنه برآمد. سرنوشت ایجاد و فعالیت هنری امانالله قادری با تاریخ تئاتر جوانان تاجیک به نام محمود جان واحدов توأم است. زیرا نام برده سال 1971 با یک گروه دانشجویان تاجیکستانی دانشکده تئاتری شهر مسکو را ختم نموده و دوشنبه برگشته در همین تئاتر ذکر شده که با افتخار بازگشت آنها تأسیس یافته بود به کار آغاز کرد و آهسته آهسته محبوبیتش از صحنه تئاتر بال گشاد و در دلها لانه گرفت. جمع کردم محفل را تا گویم غم دل را. دردم سخت است ای یاران، شب در دره ماران بچه‌ام را صحنه های هجوی بسیارتر بازی میکردند و همه نقشه های آن کس تا حالا در گوش من صدا میدید در خاطر بیارم. همان زمان ها من میخندم، خرسند میشوم، چون که از تمام تحت دل طبیعی بازی میکردم. اینقدر باغ زیبا و حاصلش خیلی فراوان. باغ للمی باشد یا که آبی؟ برای این طبیعت زیبای تاجیکستان، برای این باد و باران فارم تاجیکستان، برای باغ کردن آب اونقدر هم ضرورت ندارد. سر وقت میبارد. میگوید که سبزه بالای کوه از آب دریا فارغ است، بینوایان را خدا رزق هوایی میدهد. این باغای ما به خدا خودش غمخوری میکند و بارانهای فارم میدهد و خیلی گاه آبم هست. آبم گاه میگن که با دولت اگر باغ کند در سر کوه
از بختی بلند آب براید سر کوه. بی دولت اگر باغ کند در لب جوی، از تالی پست خشک شود آبک جوی. اکنون من که نه اونقدر دولتمند هستم و نه ثروتمند و نه اونقدر بی دولت و کمبغل، به گفت سعدی نه به اشتر سوارم نه چخر به زیر بارم. الان ما آدمای میان حال با انشالله دعا میکنیم، گاه آبا میبیاد. الان اینجا کانال داریم، آبا میبیاد. گاه از این طرف خودش باران میفرستد. کاری کرده نهال ها من دید خیلی زیبا، علاکه به میوه در آمدگی. این پولیز من چیکار میکنی؟ راستی گپ مرا به اینجا شمال آورد. شمال؟ ها شمال؟ شمال دیگر جا نیافت که شما بر این یک آدمی با قد و بست با تن و جسه را راست به پولیز من آورده کرد. نمیدونم، با فکرم شمال عجینه بود یا شمال دیو بود. مرا پرونده به اینجا آورد. خیرت که همین پیازای شما را داشته ایستادم که مرا باز از اینجا دورتر برده نپرتاید. همین قبیدمو. این شمال آورد گوید؟ ها شمال. نه شمال دیگر جا نیافت است که راست شما را به پلیس من آوردن. و این همین لینچه را هم شمال آورد می. ها؟ این لینچه را از خفای من همین خیلی پیچ و در پیچ با من می آورد. شمال؟ پیچ و در پیچ. پیچ و در پیچ. همین لینچه را هم شمال پرونده آورد می. ها شمال با من پیچ و در پیچ می آمد. پیچ و در پیچ. پیچ و در پیچ. و گفتی شما همین پیازها را هم شمال به درون لینچه انداخت می. همچنه؟ انا به همینش من هم حیران. شما همیشه وقتی خود رو در تئاتر میگذرونید، کیها وقت میاوید که باز هم باغ پروری میکنید؟ میدونید این آدم خواهد وقت پیدا میکرده است. من اونجا روم تئاتر، فکرم در تئاتر است، فکرم در نمایشنامه، فکرم در سپکتاکل، ابراز و نقشه و کذا و غیره. وقتی که از همون تئاتر برآمدم فکر من باغ، طرف باغ من میکشد. یک آهنربا برین. تئاتر هم همین گونه است، صحنه هم همین است، آهنربا است، آدم میکشد. باغ هم همین خیلی یک اینم میدونید اینم یک کاری ایجادی بوده است. سری وقت آب ندید، سری وقت دارو ندید، سری وقت گیردش رو پاول نکنید، نگاهبین نکنید، هم مجروح می شود، بیمار می شود. اینم بیماری دارد. نبیرچه های من، نبیره کلانم زاهر جان، دانشگاه کشاورزی شعبه اگرونومیش رو ختم کردگی. علاکه ختم کردگی وای همیشه از پسی همین باغ و همین باغ و تاکو. کمک رسانی بابو است. بله کمک رسان است. نبیره دویمم کورس اولی اگرونومی و اقتصادی همون دانشگاه با تحصیل دارد. کورس اول است. انا وایم عشقش در همین باغ. هر روز شنبه یک شنبه روز استراحت دارن آنها همینجا علاکه خودشون خسته همینجا علاکه همین هوس پیدا کردن، عشق پیدا کردن به همین درخت. هر یک درخت میشناسن اینا کدام درخت کمک بیماری پیدا کرده است، کدامش رو یگون جل زده است، یگون دارو کردن در کار می. انا خلاصه که همین از پی همین نبیره هایم همگی 12 تا نبیره دارم. انا همین 4-5 نفرش همیشه در باغ روزهای شنبه یک شنبه آنها رو اگر گم کنید از باغ میابید. جدای بابا رو هیچ کس انتخاب نکرده است از نبیره ها؟
نه این هنون شاید که من این هنر خدادادی باشه که نه به هر کس میسر این یک چیزی این هنرمندی یک چیزی بوده است که هم از اون طرف و هم از این طرف هم از قلب از دل هم داده البته طبیعت نباشد داده خدا نباشد نمیشه از قین و یک کس مجبور کرده اینا همین ساحه بر رو گفتن نمیشده است. من میخواستم که یگان تاش پیروی من باشد از پی من برود لیکن اینا خداشون علاقه زندگی رو بعضن فکرشون از فکرهای من یک فکرهایی میگن که علاقه من حیران میشم میگم این در حقیقت فکر اونا درست است. لیکن پسر کلانی هم دانشگاه تئاتری شهر مسکو شبکیم به داخل شده بود. پسر کلانی هم خورشید جان همراه من ماه پیکر اینا در کورس همینا داخل شده بود بهای 5 کدی داخل شد لیکن باز چی خیلی شد که از عقیدهش گشت و با دانشگاه طبی رفت حاضر دکتری خوب است. انا دوم پسرم خوشبخت جان اقتصادچی. پدر باغبان بودن یا اینکه هنرمند؟ پدر من کارمندی جنگل بودن مدیری جنگل از همین دره قرطاق سر کرده تا دره الماسی همه راهبری جنگل بودند. خلاصه رحمتی شادروان را یگان شخص در همین دیهات ها در ارجنک و در فرض کردیم کوشکک و فرض کردیم خوچل دیار و ایسکیچ و ایستانی و یکتوت و تا یکتوت همه مردم پدری منم میشناختن. تا آنه که توانید در جوانی وقتی که شما صحت و سلامت و سالم هستید خدمت پدر و مادر را به جا بیارید. من یک فیلمی آرمان بازی کردم نقش همون پدره که دخترش همراه دامادش وی رو برده با خانه پرانسالون میسپارن. این درد زمانه است این دردی ملت درد ما هست. این واقعی عیناً شدگی واقعی عیناً شده. ما پرسیدیم در حقیقت واقعه های از این هم باز متشتر بوده است. من پرسان شدم یکی از همون مستفیده که در همون خانه پیرانسالان صحبت کردیم اشکاش ریخت گفت که من 5 تا فرزند دارم 5 تا دختر و پسر دارم. من گفت خانه ما فروختن آورده من رو در همه جا گذاشتن. آخه این دردی ما نمی درد ملت نمی درد زمانه نیست می. با فرزندا بسیار خواهش میکردم که این چیزا با درست اهمیت دهد. خدا رحمتی مادرت چند شب است که در خوابم میدراید. ارواحش ناتنج نمیدونم برای چی. شاید خانه را به آدم مانده آمدن برای همین باشد. پدر جان چی شما گمان میکنید که دادا ما شما دیگر با ما زندگی میکنید گفته خانه رو فروختیم. چی؟ خانه را فروختید؟ بله فروختیم. با کی؟ و با اجازت کی؟ خیر دادا و شما خودتون راضی شده بودید کو؟ پدر جان در وقتش با تمام حجت ها امضا گذاشتید کو دیگر چی؟ امضا گذاشته بودم لیکن من نمیدانستم که چیز شورای من در کجاست. شما چی داشتید دادا؟ چیزی بود آوردیم هنه در همون خونه. بعضا
нақшҳое меафтад ки шумо хоҳ нохоҳ бояд аз болои вай нақш меҳнат кунед, кофту коб кунед, коре карда ҳамон нақшро бой кунед, бою ғанӣ гардонед. Кадом нақшеро ки ба ман бовар кардан, ман аз боварӣ набаромада ҳамон корро намедонам ба кадом дараҷа бошад, лекин иҷро кардам. буд нақше ки дар ҳаёт яъне худи ҳамон акаро бозида бошад? акнун мешавад баъзе хислатҳои ҳамон қаҳрамон ба одам монандӣ мекунад, лекин намеша. Агар ҳамон хислатҳои ҳамон қаҳрамон ба худи ҳунарманд наздик бошад, вай он нақшро ба дараҷаи олӣ иҷро мекунад. Лекин агар ба хислатҳои вай наздик набошаду аз вай дуртар бошад, вай бояд кӯшиш карда ҳамин гуна хислатҳоро офарад, пайдо кунад, аз ҷамъият, аз зиндагӣ ҷустуҷӯ кунад. гӯрех ё ба фикрам пурбоқа буд. Амонака агар раваду моҳи тиллоӣ қапед, чӣ орзу мекунед? моҳи тиллоӣ? моҳи тиллоӣ мегӯям ки ҳамин ба об сар метавам, мегӯям илтимос ҳамин боғи маро тезтар ба мева даро. дар спектакли ҳаёт ва ишқ нақши Шамсӣ Кавраковичро бозидаед. Баъд аз ҳамон тамошои спектакл аллакай мардум бисёриҳо номи шуморо Шамсӣ Кавракович монданд. Чун нақши шумо манфӣ буд, чигуна қабул мекардед вақте шуморо Шамсӣ Кавракович мегуфтанд? ин нақшро ба ман як коргардони хеле моҳир, коргардони хеле таҷрибанок Соҷдапа Ғуломова бовар кардам. ин ҳамагӣ як номаш Шамс буд. дар ҳамун пьеса мегӯеми, дар ҳамун сценариями, дар ҳамун ҷо номаш Шамс буд. ман ин Кавраковича илова кардам, худам илова кардам. Ман гуфтам барои андакак хандаовар шаваду, баъд суханҳояшро ба ман Соҷдапа гуфтанд ки амон, ман ба ту озодӣ мегӯям, чӣ қадари метавонӣ, ба забони санъат мегӯянд импровизатсия кун, чӣ қадар метавонӣ ҳамина бой гардон, ғанӣ гардон. рости гап ки ҷустуҷӯ кардем, кофтукоб кардем, ҳазлу шӯхӣ кардем, ҳамин хеле оҳиста оҳиста ҳамин нақшро бой кардан гирифтем ва ин шуд Шамс, шуд Шамсӣ Кавракович. ҳоло бо собуни Шамсӣ Кавракзода шумо ҷомашоӣ накардаед. акнун дар суди олӣ гуфтагӯ мекунед. ба шумо ҷавоб. аввалин ҳунарманде ки аз театри ҷавонон унвони артисти шоистаи халқро сазовор шуд, ин худи шумо буд. ташаккур. мегӯяд ки зиндагӣ уғурчаест ки гард месозад туро, то наафтӣ зери санги он, ту кай одам шавӣ. барои унвони шоиста гирифтан осон набуд. барои як унвон гирифтан бовар кунед аз сурохии сӯзан мегузаронданд. хизматҳои арзандаро ба назар мегирифтанд. албатта ман рости гап барои ин унвон ба соҳиб шудан хеле заҳматҳои зиёдам кашидам. на танҳо зери уғурча, ҳатто аз санги осиёбам ба фикрам гузарондан маро. бале. яъне хизмат ба халқ кардед ки сазовор. бале. хизмати хоксоронаи маро албатта шояд ба назар гирифта бошанд. соли 83 аввалин артисти хизматнишондодаи ҷумҳурӣ гардидам. соли 94 театри ҷавонон ба муяссар шуд ки дар фестивал конкурси
بین الخلقی در شهر اشخاباد اشتراک کند. ما از همینجا سفر کردیم به واسطه قطاره. اون وقت همون وقت جنگ آخر انا همه تشویش و گرسنگی و هراس هم داشتیم. البته این سرحدهای وقتی گذشتیم تا اشخاباد رفتن خیلی ترس و هراس هم بود، لیکن این ما را از راه گردانده نمیتوانست. خلاصه که در فستیوال کنکورس ما اشتراک کردیم و جای اول را صاحب شدیم. میدونید با کدام نمایشنامه؟ با نمایشنامه سفر مخصوم، مؤلفش عطا همدم. انا خلاصه در اونجا هنرنمایی کردیم و تئاتر ما جای اول را اشغال کرد. بعد بازگشت پرزیدنت ترکمنستان ما را به واسطه طیاره گسیل کردن، سمالیات. وقتی که به دوشنبه آمدیم جناب عالی اون وقت رئیس شورا بودن. اون کس ما را به نزدشون دعوت کردند و در نزد حاضرین گفتند که در همین سالهای جنگ، در همین سالهایی که مردم در اینجا گرسنگی و تشنگی و یک عذاب و عقوبت دارند، تئاتر دولتی جوانان در اشخاباد رفته در بین همین قدر تئاترهای دولت‌های گوناگون جای اول را اشغال کردند و همون روز قرار اولین ارتیست خلقی تاجیکستان گفته به من عنوان ارتیست خلقی تاجیکستان پیشنهاد کردن. از دوره‌های جوانی کوشش می‌کردید که هنرمند اصیل شوید. وقتی هنرمند شدید و صاحب همین جایزه‌ها گشتید، حسیات چگونه بود؟ یعنی شما به مقصد خود رسیدید یا نه؟ حسیات از این بلندتر نمی‌شود. چون که وقتی که همون یک مهنت میکنید، خدمت میکنید، وقتی که خدمت شما، مهنت شما را قدر میکنن، از این بلندتر افتخاری نیست. یک روز در یک روز عید ملی بود، در خاطرم هست، من و شادی صالح یک صحنه چکتی در کنسرت برآمد کردیم و بعد از اونجا برآمدنمون در یک گوشه همین صحبت کرده ایستاده بودیم که پیشوای ملت جناب عالی گذشتن و بعد گفتند بزرگا شما اونا دیدن ممکن می؟ ما دیدن نزدشان رفتیم. اون کس راستی گفت سری مرا سیله کرده، خیلی حال پرسی کردن. بعد گفتند که به حاضران مراجعت کرده، گفتند که این هادی و شادی یکی از اساسگذارهای مضحکه تئاتر تاجیک هستند. ما به قدر آنها باید رسیم، چون که از برنامه‌های آنها جوانان گذشته، جوانان امروزه خیلی درس عبرت گرفتند و گرفته ایستادند. ما به قدر اینها باید رسیم. گفته هیچگاه از یادم فراموش نمی شود وقتی که سری مرا سیله می کردن، من تصور می کردم که گویا که یک کودک خردککی هستم و گویا پدرم سری مرا سیله کرده ایستاده است. اکنون از این میبراید که تکلیف حافظ امان الله گذشت. مرحمت مکافاتتون میتونید گرفت. تشکر. گمان نکنید که این دادرسان من همینجا همش حقیقی. مرحمت. سلامت باشید. مبارک شود، مبارک شود. همه کسه از ضیافتی در همین چایخانه مرحمت به یک پیاله چای. افتخار من از آن است که با سه قهرمان ملت من از نزدیک شناختگی. با پیشوای ملت
جناب عالی محترم امام علی رحمان با شاعر ورزیده رئیس اتفاق نویسندگان همان وقته شادروان میرزا ترسونزاده و اکادمیک عالم بزرگ باباجان غفورов شناس شدم و این برای من یک افتخار است. همون وقت در حقیقت هم با این گونه آدمان بزرگ شناس بودن و شناس شدن این به هر کس میسر نمیگردید. شاید این دعای نیک همانها باشد، شاید این برکت نیک آنها باشد که خلاصه که بنده با همین مهنت خاکسارانه به همین درجه رسیدیم. ما در حقیقت آن چی که آن آرزو امیدهایی که استادای ما از ما داشتن ما همینا به ملتمون به خلقمون گفتیم، چون که آنها میگفتن که شما یگام چیز به دست نمیارید لیکن آبروی ملتتونه آبروی خودتونه ده چند میکنید در ارسطو بیهوده نگفته است که من زندگی را چنان دانستم فهمیدم چنان فهمیدم که هیچ چیز را نفهمیدم.